نبينا أبي القاسم محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين. ثم الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة المحرومة عن ميراث حق أبيها. ثم الصلاة والسلام على الحسن المسموم والحسين المظلوم، حسين المظلوم المقتول المذبوح من القفا الذي قال يوم عاشوراء: هل من ناصر ينصرنا۔ کلھا رہ ڳئے حسین، سارے مارے ڳئے نس۔ اکبر جھیاں پتر ای ماریا ڳئے سی، عباس جھیاں بھرا ای ماریا ڳئے سی۔ ٹٻے کربلا تے کلھا بچا ٻیٹھے حسین تے آہدا ٻیٹھے، هل من ناصر ينصرنا۔ کوئی ہے جیڑھا میں حسین دی مدد کرے؟ کوئی جواب نی آندا۔ وت استغاثہ کر کریں آہدے، هل من مغيث يغيثنا۔ کوئی ہے جیڑھا میݙے استغاثے تے لبیک آکھے؟ وت جواب نی آندا۔ وت ٻݙدی ہوئی آواز آوے ہا، هل من ذاب يذوب عن حرم رسول الله۔ مسلمانو، کوئی ہے جیڑھا نبی زادیاں دے پردیاں دی حفاظت کرے ہا؟ کیݙا پیارا ہے حسین کوں زینب دا پردہ، حسین استغاثے کھڑا ݙیندے۔ أجركم على الله۔ سوائے غم اہل بیت دے کوئی غم نہ ݙیکھو عزادارو۔ حسین آخری وداع کرݨ دی خاطر بیمار پتر دے خیمے اچ آئے، جیڑھا بستر بیماری دے اتے ستا ہویا ہا۔ جیڑھے ویلے سجاد دی نگاہ پئی ہے نا مولا حسین دے اتے، سجاد پچھدے، بابا، تیݙی انہیں ظالمیں نال کیا بݨی؟ مولا فرمائے، ݙاڈھی جنگ تھئی ہے۔ اڳے مولا حسین آون ہا، سڄے عباس ہووے ہا، کھٻے اکبر ہووے ہا۔ اڄ حسین کوں کلھا ݙیکھ کریں مولا سجاد پچھدن، بابا، چاچا عباس کنے ڳئے؟ سݨسو، ایݙو سجاد سوال کیتے، ایݙو زینب حسین دے چہرے دو ݙیہدی ہے جو حسین کیا جواب ݙیسی۔ أجركم على الله۔ حسین آہدے، عباس شہید ہو ڳئے۔ وت پچھدے، اکبر کن ڳئے؟ اکبر ای ماریا ڳئے۔ ول سجاد پچھدے، بابا، بھرا قاسم کن ڳئے؟ حسین آہدے، او ای ماریا ڳئے۔ ایویں پچھدا آئے سجاد، پچھدا آئے، حسین جواب ݙیندا آئے۔ آخر دے اتے مولا آہدن، سجاد، کیا پچھدیں؟ یا توں بچ ڳئیں یا میں بچ ڳیا۔ أجركم على الله، أجركم على الله۔ عزادارو، اے سݨنا ہے۔ سجاد آہدے، پھپھی اماں، میکوں تلوار تے عصا ݙے، میں بابے دی نصرت دو وینداں۔ حسین دی آواز آندی ہے، سجاد، تیݙے جہاد the time نی آیا، تیں کوفہ تے شام دے بازار ہے۔ أجركم على الله، أجركم على الله۔ یوم عاشور کجھ لحظے دا مہمان اے مظلوم کربلا۔ تھوڑی دیر توں بعد حسین کُس ونڄݨے، لاشیں تے گھوڑے بھڄ ونڄݨے۔ أجركم على الله۔ عزادارو، وت آئے حسین اوں خیمے دے اندر جتھاں بیبیاں موجود ہن۔ حسین آ کے سلام کیتے، یا سکینۃ و یا فاطمہ۔ سݨسو عزادارو، سب توں پہلے ناں سکینہ دا گھدے سی۔ پتہ نہیں سکینہ نال حسین کوں کتنا پیار ہا۔ و یا زینب و یا ام کلثوم علیکن منی سلام۔ او نبی زادیو، حسین دا آخری سلام ہووے۔ عزادارو، سلام کرݨ توں بعد حسین بھیݨ زینب کوں آہدے، ائتینی بثوب عتیق۔ او بھیݨ، میکوں کوئی پراݨا لباس ݙیویں ہا۔ عزادارو سݨسو، بی بی آہدی ہے، حسین پراݨا لباس کیوں منگدیں؟ مولا آہدن، جیڑھے ویلے میں شہید تھی ونڄݨے، ظالمیں میݙی لاش کوں بے دردی نال لٹݨے، میݙی لاشیں تے میݙیاں تطہیر دیاں وارث بھیݨیں آوݨے۔ میں آہداں کوئی ایہو جیہاں لباس ہووے، دشمن دی اوندے چ رغبت نہ ہووے۔ عزادارو، بی بی نے لباس ݙتے۔ حسین نے اوں لباس کوں چند جاہ توں چاک کیتے۔ عزادارو، اوں لباس کوں زیب تن کیتے سی۔ میں آکھساں کاش حسین دا لباس بچ پووے ہا۔ تاریخ آہدی ہے جیڑھا ایہو پراݨا لباس ہائی، ابجر ملعون لٹ کے گھن ڳیا ہا۔ اجرکم علی اللہ، سوائے غم اہل بیت دے کوئی غم نہ ݙیکھو۔ عزادارو، جیڑھے ویلے پراݨا لباس منگیے مولا حسین نے، زینب نے آکھیا، ونڄݨ دا ارادہ کیتے حسین نے، ایویں پچھوں ہکل مار کریں، بی بی آہدی ہے، مہلا مہلا یابن الزہرا، او میری ماں دا ڄایا، ذرا ہولے ہولے ونڄیں ہا، جیڑھا وی ڳئے واپس نہیں آیا، یقین ہے تائیں ونڄݨے، ولݨا کوئی نہیں۔ آہستہ آہستہ ونڄ، میں رڄ کے تیری زیارت کر گھناں۔ عزادارو، بھرا کوں سݙیے سی، آکھیے سی، میں ہک ماں زہرا دی وصیت پوری کرݨی ہے۔ کیا وصیت ہے؟ ݙیکھ کریں آہدے، ماں زہرا وصیت کیتی ہئی، جݙݨ تیݙا بھرا تیݙے کنے پراݨا لباس منگے، سمجھیں حسین دا آخری وقت آ ڳئے۔ میں کربلا اچ کوئی نہیں ہووݨا، توں زہرا بݨ کے حسین دا ڳل چمیں۔ عزادارو، بھیݨ نے بھرا دا ڳل چمے، بھرا نے بھیݨ دا سر چمے۔ وت حسین نے ونڄݨ دا ارادہ کیتے۔ سواری آ ڳئی ہے ٻاہروں ذوالجناح۔ عزادارو، ہک منزل تے ذوالجناح نے ٹرݨا چھوڑ ݙتے۔ جانور نے اپݨی گردن دے نال پیریں دے پاسے اشارہ کیتے۔ بڑا اوکھا منظر ہا۔ 4 سال دی سکینہ ذوالجناح دے پیر پکڑی پئی ہئی، آہدی اے جیڑھا وی ڳئے واپس نی آیا، میݙے بابے کوں نہ گھن ونڄے ہا۔ اجرکم علی اللہ، تھک کے نہیں عزادارو، یوم عاشور۔ عزادارو، حسین ذوالجناح کنے زمین دے اتے آئن۔ سکینہ ݙیکھ کریں آہدی، بابا، اسلمت للموت؟ بابا، موت دے اڳوں اپݨے آپ کوں تسلیم کر چھوڑی؟ مولا جواب ݙے کریں آہدن، کیف لا، لا ناصر لا۔ مولا فرمیندن، جیندا کوئی مددگار نہ ہووے، او موت کوں تسلیم نہ کرے تاں کیا کرے؟ کوئی ناصر و مددگار نہیں ریہا۔ اڳلا جملہ، سکینہ ݙیکھ کریں آہدی ہے، بابا، اگر توں ویندا پئیں، جیڑھا ہی ڳئے واپس نہیں آیا، بابا، ردنا الی مدینۃ جدنا، بابا، وت اتنا کریں ہا، ساکوں نانے محمد دے شہر تاں پہنچا ݙیویں ہا۔ آہدن، رڄ رنے، حسین ہی رنے، مخدرات عصمت ہی رنین۔ عزادارو، اے ہی ممکن نہ ہا حسین واسطے۔ سݨسو اڳلی التجا سکینہ دی، جیڑھی اکھ ہݨ توڑیں نہیں رنی۔ سکینہ ݙیکھ کریں آہدی، بابا، جیڑھے ویلے منزل زبالہ دے اتے چاچے مسلم دی شہادت دی خبر آئی ہئی، تساں مسلم دی 4 سال دی دھی کوں سݙیا ہئی، اپݨی گود اچ ٻلہایا ہاوے، سر تے شفقت دا ہتھ پھیریا ہاوے۔ بابا، ہݨ تساں ویندے پئے وے، پک تھی ڳئے، واپس نہیں ولݨا۔ بابا، زمین تے ٻہہ کے گود بݨا۔ او بابا، میں آخری واری تیݙی گود اچ ٻہاں۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ میں آخری واری، کتنی حسرت ہے سکینہ۔ عزادارو، حسین کربلا دی زمین تے، راوی آہدے، حسین صرف ٻیٹھا نہیں، حسین کربلا دی گرم ریت تے سم پئے۔ حسین سم ڳئے، سکینہ کوں اپݨے سینے دے اتے حسین نے سمائے۔ عزادارو، ایویں اکھ لڳی ہے سکینہ دی، تھوڑی بعد اٹھی کریں سکینہ آہدی ہے، بابا ونڄ، اجازت ہے۔ سݨسو جملہ، سکینہ آہدی ہے، بابا ونڄ، اجازت ہے۔ حسین آہدے، اتنی جلدی اجازت کیوں ݙتی ہے؟ بی بی ݙیکھ کریں آہدی ہے، جیڑھے ویلے اکھ لڳی ہے، ݙاݙی زہرا آئی ہے، آہدی ہے، میݙے پتر کوں ونڄݨ ݙے، وعدے the time آ ڳئے، تیݙے در لٹیجݨ the time آ ڳئے، چادریں لٹیجݨ دا وقت آ ڳئے۔ اجرکم علی اللہ، سوائے غم اہل بیت دے کوئی غم نہ ݙیکھو۔ امام حسین آئن میدان دے اندر، خطبہ ݙتے میݙے مولا نے، عالی شان طولانی خطبہ ہے۔ اوندے بعد میݙے مولا لوگیں کوں آہدن، ظالمو، تساں جو میکوں مریندے وے، میݙا جرم کیا ہے؟ مولا فرمیندن، کیا میں تہاݙا کوئی قتل کیتے؟ آہدن، کوئی نہ۔ مولا فرمیندن، کیا میں تہاݙا کوئی مال مارے؟ آہدن، کوئی نہ۔ مولا فرمیندن، وت میں کوئی دین اچ بدعت ایجاد کیتی ہے؟ آہدن کوئی نہ۔ مولا فرمیندن، وت میکوں مریندے کیوں ہیوے؟ آہدن، لبغض علی، اساں بدر دے بدلے گھنݨن، اساں احد دے بدلے گھنݨن، اساں صفین دے بدلے گھنݨن۔ اجرکم علی اللہ۔ عزادارو، امام حسین دا خطبہ مکمل تھئے۔ عمر ابن سعد نے 4000 تیر اندازیں کوں حکم ݙتے، حسین تے تیریں دی بارش کرن۔ عزادارو، ایݙو 4000 تیر چھٹے، حسین نے کربلا اچ اپݨی جنگ شروع کیتی ہے۔ حسین جنگ کریندا ودے، تلوار چلیندا ودے، الامان الحفیظ دیاں آوازاں آئیاں ودن۔ عزادارو، کوفے دا لشکر کوفے دی دیوار نال ونڄ لڳدا ہا۔ آہدن حسین ایݙا حملہ کیتے کہ دریا توں سارے لوگ ہٹ ڳئے ہن، دریا تے علی دے پتر دا قبضہ ہا۔ اجرکم علی اللہ۔ او جتھوں حسین دا لوگیں پاݨی بند کیتا ہویا ہا، حسین دا ذوالجناح اوں دریا تے پہنچے۔ عزادارو، ذوالجناح پاݨی دے اندر داخل تھئے۔ حسین ذوالجناح کوں مخاطب تھی کریں آہدن، انت عطشان و انا عطشان، توں ہی پیاسا ہیں، میں ہی پیاسا۔ اڳلا جملہ دردناک ہے عزادارو، حسین آہدن، اشرب فاشرب، پہلے توں پاݨی پی، وت میں پاݨی پیساں۔ ہائے حسین کوں حیوانیں دی پیاس دا اتنا خیال، حسین دا اپݨا اصغر تسا ماریا ڳیا ہے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ عزادارو، فوج اشقیا آکھیا، اگر حسین پاݨی پی گھدا تاں ہک شخص کوئی زندہ نہ چھوڑیسی۔ ہک ظالم آہدے، حسین، توں پاݨی پیندا پئیں، فوج تیݙے بھیݨیں دے خیام اچ داخل تھی ڳئی ہے۔ عزادارو، کوئی ایݙا پردہ پیارا ہاسی، پاݨی کوں چھوڑ ݙتسی، واپس آئے حسین میدان آلے پاسے۔ عزادارو، جنگ کریندا ودے مولا حسین، بہادری دے نال لڑدا ودے مولا حسین۔ ہک واری آہدن کربلا دا منظر اے ہا کہ ذوالجناح دے اتے حسین کہیں ویلے سڄے جھک ویندا ہا، کہیں ویلے کھٻے جھک ویندا ہا۔ عزادارو، وجہ کیا ہئی؟ سݨسو درد مندو، سڄے کوئی ضرب مارے ہا، حسین کھٻے جھک ونڄے ہا، کھٻے کوئی ضرب مارے ہا، حسین سڄے جھک ونڄے ہا۔ حرملہ کوں حکم ملے، حسین کوں ذوالجناح توں لہا۔ عزادارو، اے ظالم آہدے میں تیر چا کرہیں مقتل اچ آیاں۔ آہدے میں حسین دے گرد ایویں چکر کٹݨا شروع کیتے۔ آہدے میکوں حسین دے بدن تے کوئی خالی جگہ نظر نی آئی جتھاں میں تیر چلاواں ہا۔ زخمیں دے اتے زخم ہن، تیریں تے تیریں دے نشان ہن، تلواریں تے تلواریں دے نشان ہن۔ آہدے میکوں کوئی جگہ نظر نی آئی۔ آہدے ہک واری میں حسین دے سامݨے ڳیاں، آہدے میں ݙٹھے حسین دی پیشانی خالی ہے۔ اے ظالم آہدے میں پیشانی دا نشانہ کیتے، حسین دی تیر پیشانی تے لڳے، حسین کنے زین چھٹی ہے، زہرا توں بقیہ چھٹ ڳیا ہوسی۔ او جیڑھی آہدی ہوسی، آ میݙا لال، او میں تاں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی ہاں۔ اجرکم علی اللہ۔ آخری پرسہ عزادارو، حسین دی غربت دا، نواسہ رسول دا، او زہرا دے لال دا۔ اڄ اوں ماء کوں پرسہ ݙیوں جیڑھی پاسے تے ہتھ رکھ کے پلیندی رہ ڳئی ہے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ سوائے غم حسین دے کوئی غم نہ ݙیکھو عزادار۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ عزادارو، حسین جیڑھے ویلے گھوڑے توں جھڑن نا، ذوالجناح کنے زمین دے اتے ہن۔ اتھے میکوں ہک جملہ یاد آ ڳئے، اڄ وی ایہو منظر یاد کر کے امام زمانہ پردہ غیبت اچ خون دے ہنجھوں روندے تے رو رو کے آہدے، ݙاݙا حسین نئیں بھلدا تیݙا بھڄدے گھوڑے توں رخسار دے بھار جھڑنا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ امام زمانہ آہدے، ݙاݙا نئیں بھلدا، نئیں بھلدا، او تیݙا بھڄدے گھوڑے توں رخسار دے بھار کربلا دی زمین۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ عزادارو، ہݨ جیڑھے ویلے زمین دے اتے حسین جھݨ پئے نا، جتھاں جھݨے اتھاں کٹھا کائنی، جتھاں کٹھے اتھاں جھݨیا کائنی۔ عزادارو، جیڑھے ویلے جھݨے نا زمین دے اتے، راوی آہدے اوکھا منظر ہا، اٹھدا ہا، ول جھݨدا ہا، سݨسو درد مندو، جیڑھے ویلے پہلی واری اٹھے، جعفی نامی ہک ملعون نے پیشانی اچ تیر مارے، حسین وت زمین تے جھݨ پئے۔ عزادارو، وت حسین اٹھے، وت ہک ٻئے ملعون نے بوسہ گاہ رسول تے تیر مارے، حسین وت جھݨ پئے۔ عزادارو، حسین وت اٹھے، تریجھے ملعون نے حلق تے تیر مارے، حسین وت جھݨ پئے۔ عزادارو، وت اٹھے، ہک سڄوں ضرب ماریے، وت جھݨ پئے، ٻئے کھٻوں ضرب ماریے، حسین وت جھݨ پئے۔ عزادارو، تریجھی واری سنان نے کنڈ تے کوئی ایہو جیہاں نیزہ مارے، حسین جھݨے، اٹھا کوئی نہیں۔ اجرکم علی اللہ، کیڑھی انتظار اچ ٻیٹھے ہو؟ او حسین دی غربت کوں رووݨ آلیو، یوم عاشور۔ تھکے نہیں عزادارو، آخری پرسہ۔ ہݨ جو جھݨے حسین، ول اٹھی نہیں سڳیا۔ راوی آہدے عجیب ہا۔ یا حسین، تیݙی غربت توں قربان۔ مولا حسین، تیݙی غربت توں قربان۔ ہݨ اٹھݨ دی طاقت کوئی نہیں۔ عزادارو، جھݨیا کیویں ہے؟ راوی آہدے منہ دے بھار جھݨے حسین۔ کنڈ پچھوں نیزہ جو لڳا ہا، کیویں جھݨے ہا؟ زمین دے فوج اشقیاء اچ ہلچل مچی ہے۔ کوئی آہدے حسین زندہ ہے، کوئی آہدے حسین دی روح پرواز کر ڳئی ہے۔ جیویں جو شمر کھڑا ہا، ایں آکھے میں ہݨ تہاکوں پتہ کر ݙیناں جو حسین زندہ ہے یا روح پرواز کر ڳئی ہے۔ سݨسو درد مندو، جیڑھی اکھ ہݨ توݨی نی رنی۔ اے ملعون ݙیکھ کریں آہدے، اپݨے گھوڑیں دا رخ چا کرو خیام آلے پاسے۔ نہیں سمجھے شاید جملہ۔ حسین کوں بھیݨ دا پردہ ݙاڈھا پیارا ہے۔ شمر آہدے گھوڑیاں دا رخ کرو خیام آلے پاسے۔ حسین زندہ ہوسی، ضرور اٹھسی۔ ایݙوں گھوڑے خیام دو دوڑن، حسین کوہنیاں دے بھار۔ حسین اٹھی کے آہدے، ظالمو، حالے تاں میں زندہ ہاں، حالے تاں زینب دی چادر نہ لٹو۔ آہدے، حالے تاں میں زندہ ہاں، حالے تاں میݙیاں دھیاں تے بھیݨیں دے چادراں نہ لٹو۔ میں اپݨے لفظیں اچ آکھاں چا، آہدا ہوسی، حالے تاں میݙے سکینہ دے در نہ لٹو، حالے تاں میں زندہ ہاں۔ عزادارو، جیڑھے ویلے انہیں کوں پتہ لڳے نا کہ حسین زندہ ہے، وت جیندا جیڑھا کجھ مرضی آندی ہئی حسین کوں مریندا ہا۔ کوئی پتھر مریندا ہا، کوئی تیر مریندا ہا، کوئی نیزہ مریندا ہا، کوئی آ کے حسین دے بدن اطہر تے تلوار مریندا ہا۔ جیکوں کجھ نہ ہا ملدا، او کربلا دی گرم ریت چا کے حسین دے زخمیں تے سٹیندا ہا۔ شمر حسین دے قریب آئے، بھیݨ 70 قدم تے آئی ہے۔ عزادارو، جیڑھے ویلے شمر حسین دے قریب آئے نا، اوں ویلے حالت کیا ہئی؟ آہدن حسین سجدے دی حالت اچ ہا۔ حسین دا آخری سجدہ، عزادارو، حسین دا آخری سجدہ۔ راوی آہدے منظر اے ہا، حسین سجدے دی حالت اچ ہا۔ جیڑھے ویلے اے ملعون حسین دے قریب آئے نا، اگر بزرگ علماء اے روایت نہ پڑھدے ہوندے، اگر کتابیں دے اندر نہ ہوندی، میں اے روایت نہ پڑھاں ہا، جگر پھٹ ویندے۔ آہدن حسین سجدے دی حالت اچ ہا، جیڑھے ویلے اے ملعون آئے نا، ایویں پیر دی ٹھوکر مار کے آہدے، ہݨ عباس کن ڳئی۔ نہیں سمجھے جملہ؟ آہدے ہݨ عباس کن ڳئی، ہݨ اکبر کن ڳئی۔ او جنہیں تے ماݨ کریندا ہاویں، آہدا ہاویں، تھکے نہیں عزادارو، آہدا ہاویں میݙی کمر دا زور ہن، بنی ہاشم دے جوانیں دے جھنڈ اچ ٹردا ہاویں، تیکوں بڑا جوانیں تے فخر ہوندا ہا۔ ہݨ ݙس او عباس کن ڳئی، او اکبر کن ڳئے۔ عزادارو سݨسو، درد مندو، جیڑھی اکھ ہݨ توݨی نی رنی۔ ایں نے امام حسین کوں سجدے توں ہٹائے، ایں ظالم نے حسین کوں سدھا کیتے، جیڑھی اکھ ہݨ توݨی نی رنی۔ ہݨ عربی دے لفظ ہن، اے ظالم کتھاں آ چڑھے؟ آہدن، والشمر جالس علی صدرہ، شمر حسین دے سینے تے سوار ہا۔ تھکے نہیں عزادارو، حسین شمر دے سینے تے سوار ہا۔ اے ظالم ضرباں چلیندا ہا، حسین دے زلفیں چ ہتھ پیندا ہا۔ اے انہیں زلفیں چ ہتھ پیندا ہا، جنہیں زلفیں کوں نانا محمد، او ماں زہرا کنگھیاں ݙیندی ہئی۔ انہیں زلفیں چ ہتھ پا۔ اجرکم اللہ، اجر آخری پرسہ عزادار۔ اوہی زلفیں چ ہتھ پایا ہے، اے کھنڈے خنجر دے نال ضرباں چلاوݨیاں شروع کیتیاں۔ ایں پہلی ضرب چلائی ہے، بھیݨ آہدی ہے، نہ مارو، ساݙا آخری۔ تھکے نہیں عزادارو، کیڑھی انتظار اچ بیٹھے ہو؟ بڑے امیر ہو جیندی ہنج نہیں آندی۔ او بھیݨ آہدی ہے، نہ مارو، میݙی ماں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی ہے۔ ایں ظالم نے ݙوجھی ضرب ماری ہے۔ او بی بی آہدی ہے، نہ مار، او میݙا نانا ایں ڳل تے بوسے ݙیندا ہا۔ ایں ڳل تے نانا بوسے ݙے ݙے ناہی تھکدا۔ سݨسو عزادارو، ساریاں ضرباں سݨسو۔ ایں ظالم نے تریجھی ضرب ماری ہے۔ او زینب آہدی ہے، نہ مار، او ساݙا ایہو تاں آخری سہارا ہے۔ اجرکم اللہ، سوائے غم اہل بیت دے کوئی غم نہ ݙیکھو۔ اے ظالم ضرباں چلیندا آیا ہے، جیڑھے ویلے 13 ضرباں مک ڳیاں ہن، حسین دا سر تن توں جدا تھی ڳئے۔ کربلا دی زمین اچ زلزلہ آیا ہے، سیاہ اندھاری گھل پئی ہے۔ ہاتف غیبی آہدا ودے، قد قتل الحسین بکربلا۔ آہدا ودے، قد قتل الحسین بکربلا۔ او لوگو، حسین کربلا اچ ماریا ڳئے۔ 13 ضرباں نال جیندا کوئی نہیں بچیا۔ ہݨ یقین تھی ڳئے زینب دی چادر لٹیج ویسی۔ اجرکم اللہ، سوائے غم اہل بیت دے کوئی غم نہ ݙیکھو۔ اڳلا منظر وݙا اوکھا ہا۔ عزادارو، جیڑھے ویلے حسین ذبح ہو ڳئے، ذوالجناح دی کیڑھی حالت آئی؟ کربلا دی زمین تے ٹکراں ودا مریندا ہا۔ آہدا، او میݙا مولا، او میں تاں بچاوݨ دیاں بڑیاں کوششاں کریندا رہیا۔ اجرکم اللہ، اجرکم اللہ، سوائے غم اہل بیت دے کوئی غم نہ ݙیکھو۔ آہدے، میں تاں بڑیاں کوششاں کریندا رہیا، پر حسین تیݙے نانے دی امت کوئی ایݙی ظالم ہئی۔ بس رہو، سوائے غم اہل بیت دے کوئی غم نہ ݙیکھو۔ اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ ذوالجناح کربلا دی زمین تے ٹکراں ودا مریندے، آہدے، میں تاں بڑیاں کوششاں کریندا رہیا، پر تیݙے نانے دی امت جو ایݙی ظالم ہئی۔ عزادارو، ہک واری وی ذوالجناح اوں جگہ تے آئے جتھاں حسین دا خون موجود ہا، اپݨی پیشانی حسین دے خون نال رنگین کر کے خیام دو ٹر آئے۔ نی آہدا، کوئی بی بی خیمے توں ٻاہر آئی ہووے ہا، حسین آکھیا ہئی، جے توݨی میں زندہ رہواں، خیام توں ٻاہر نہیں آوݨا۔ اجرکم علی اللہ۔ آخری جملے دی زحمت عزادارو، میرے اندر طاقت کوئی نہیں جو میں مزید پڑھ سڳاں۔ عزادارو، جیڑھے ویلے ذوالجناح خیام والے پاسے آیا ہے، خیام دے ٻاہروں آ کے ذوالجناح رک ڳئے۔ ذوالجناح نے کوئی ایہو جہیں آواز ݙتی ہے، بیبیاں وت وی خیام توں ٻاہر نہیں آئیاں۔ او بیبیاں اوں ویلے آئیاں جیڑھے ویلے خیام جلدے پئے ہن، گھوڑے بھڄدے پئے ہن، چادراں لٹیندیاں پیاں ہن، او در لٹیندے پئے ہن، کن زخمی ہن۔ میں تاں زندگی دا آخری پرسہ سمجھ کے پڑھدا، پتہ نہیں تساں کیڑھے خیالیں اچ ٻیٹھے ہو عزادارو۔ وت وی بیبیاں ٻاہر نہیں آئیاں۔ 4 سال دی معصوم سکینہ جیڑھے ویلے بابے دی ذوالجناح دی آواز سݨی ہے، خیمے توں ٻاہر آئی ہے۔ بابے دے ذوالجناح دی حالت کیڑھی ہئی؟ زین الٹی ہئی، واڳاں کٹیاں ہویاں ہن۔ وسدے رہو، عاشور دا ݙینہہ ہے۔ اللہ تہاکوں کہیں غم وچ نہ رلاوے۔ اللہ بے اولادیں کوں اولاد ݙیوے۔ اللہ تہاݙیاں حاجتاں پوریاں کرے۔ اللہ تبارک و تعالیٰ تہاݙیاں مشکلاں دور کرے۔ سݨسو آخری جملہ حوصلے دے نال۔ واڳاں کٹیاں ہوئیاں ہن، زین الٹی ہوئی ہے، سکینہ دوڑدی ہوئی آئی ہے۔ بابے دے ذوالجناح دی واڳ اچ ہتھ پایا اس، ذوالجناح کوں مخاطب تھی کراہیں بڑا درد بھرا جملہ آہدی پئی ہے سکینہ، آہدی ہے، یا جواد أبي، هل سقي أبي أم قتل عطشانا؟ او بابے دا ذوالجناح، میکوں اتنا ݙسا، میݙا بابا دریا دے کنارے پیاسا ماریا ڳئے؟ اجرکم اللہ، آخری جملہ۔ او میݙا بابا دریا دے کنارے، او میݙا بابا دریا دے کنارے، او واہندے دریا دے کنارے، او واہندے دریا دے کنارے میݙا بابا پیاسا ماریا ڳیا ہے یا کہیں ہک گھٹ پاݨی۔